Bonjour à tous et bienvenue sur ma chaîne Fifi Channel. Aujourd'hui, on va réaliser des croquettes de poulet et fromage. السلام عليكم ورحمة الله، نتمنى تكونوا بخير وعلى خير. اليوم إن شاء الله غادي نوجد معكم الكروكيطات ديال الدجاج والفرماج. نبداو على بركة الله بالمقادير. Pour notre recette, on aura besoin 1 kg de blanc de poulet, 30 g de beurre, un oignon, 90 g de farine, 30 ml de la crème liquide, 40 ml d'huile d'olive, 800 ml du lait, 3 œufs, 100 g de fromage râpé et de la chapelure. لهاد الوصفة غادي نحتاجو كيلو ديال الصدر ديال الدجاج، 800 مليلتر ديال الحليب، عندنا 30 ملي ديال لا كريم، عندنا 90 غرام ديال الفرينه، 40 ملي ديال زيت البلديه، 30 غرام د الزبده، عندنا بصله مشلضه، 100 غرام ديال الفرماج محكوك، وعندنا 3 ديال البيضات، وعندنا الخبز محكوك. Je mets la poêle à chauffer. Je vais mettre 2 cuillères à soupe d'huile d'olive. Je commence à mettre mes escalopes de poulet à frire. من بعد ما خليت المقله ديالي سخنات مزيان، درت فيها واحد 2 معالق ديال الزيت البلديه سخان، سخنوا ودرت عليهم الصدر ديال الدجاج ديالنا. On salit et poivré. كنديروا الملحه ديالنا والبزار على هذا الشكل. وكنعاودو نزيدو عليه شويه ديال الملحه والبزار على حسب الذوق. Une fois ils sont bien grillés, on commence à les retirer du feu. من بعد ما تحمروا لنا الصدر ديال الدجاج ديالنا على هذا الشكل، كنحيدوه على المقله. Dans une marmite, je vais mettre l'huile d'olive, plus le beurre. في الطاوه ديالنا غادي نديرو زيت البلديه مع الزبده، نديروهم يسخنوا باش نقليو البصله ديالنا. J'ajoute mes oignons. On va les faire revenir dans la marmite. Mélanger avec le beurre et l'huile d'olive. Et on va les mélanger comme ça jusqu'à que mes oignons ils deviennent dorés. غنبقاو كنحركوا البصله ديالنا على هذا الشكل حتى كتحمر لنا مزيان، ونعاود نولي معكم. Une fois les escalopes ils sont froids, on va les hacher au mixeur. من بعد ما برد الدجاج ديالنا او الصدر ديال الدجاج ديالنا غادي نطحنوه طحانه. Pas trop mixé. Notre poulet, les escalopes de poulet est bien mixé. كيجينا على هذا الشكل الصدر ديال الدجاج ديالنا. Maintenant j'ajoute ma farine
et on ne va pas s'arrêter de mélanger avec le fouet. من بعد ما تحمرات البصله ديالي زدت عليها طحين فرص فرينه وغادي نبقاو كنحركو ما نبداوش من التحريك. J'ai oublié de vous dire qu'il nous faut 1 litre de lait pour notre béchamel. من تحمرات لنا البصله ديالنا ودرنا عليها طحين كنزيدو عليها لترو ديال الحليب شويه بشويه وحنا كنحركو بطبيعه الحال حتى كنحصلوا على الصلصه دو béchamel. Une fois notre béchamel est prête, j'ajoute petit à petit notre poulet. من بعد ما وجدات الصلصه ديال البيشاميل ديالنا كنبقاو نزيدو الدجاج تدريجيا شويه بشويه وما نحبسوش من التحرك. Une fois on a rajouté notre poulet, on s'arrête pas de remuer. J'ai 150 ml de la crème liquide. On va commencer à mettre petit par petit et on mélange. أنا عندي 150 مليلتر ديال لا كريم ديال الطهي كنديروها وكنبقاو نحركو شويه بشويه بهذا الشكل. Je mets du sel et de muscade, noix de muscade un peu. من بعد كنزيدو الملحه ديالنا وكنزيدو الكوزه. Une fois notre béchamel est prête, voilà, et bien épaisse, j'ajoute le fromage. من بعد ما وجدت الصلصه ديال البيشاميل وتقالت مزيان كنزيدو عليها الفرماج وكنحركو مزيان. Voilà, notre croquette est prête. Maintenant, je vais éteindre le feu et je vais laisser refroidir au moins 4 heures. من بعد ما وجدت لنا الكروكيطات ديالنا كيجيو على هذا الشكل غادي نطفي على البوطه ديالي وغادي نخليها تبرد 4 سوايع على الاقل. Une fois j'ai laissé mes croquettes de poulet pendant 4 heures au réfrigérateur. Maintenant, on va les travailler. من بعد ما خليت الكروكيطات ديالي ديال الدجاج الثلاجه 4 ديال السوايع دابا غادي نبداو لو فيهم. Je vais les faire comme ça. Après, ça reste un choix. Il y en a qui font les boulettes, il y en a qui font... Moi, je vais faire les longs comme ça. كتبقى اختياريه. كاين اللي كيديروهم مدورين، كاين اللي كيديروهم مطولين. كل واحد كيدير الشكل اللي بغا كيشكلهم كيف بغا. Une fois j'ai terminé, je vais mettre encore 5 à 10 minutes au frigo et après on passe à la frire. J'ai pris 3 œufs avec un peu de lait, de poivre et de sel.
هنا الجبانيه ديالي قلت واحد 3 ديال البيضات، زدت عليهم شويه ديال الحليب وزدت عليهم شويه ديال الملحه وشويه ديال الابزار. جو كومونس ا فويي بيان لي زو. من بعد كنخلطو البيض ديالنا مزيان، كنطربو مزيان البيض. Maintenant, on va commencer à les mettre dans les œufs. من بعد كنبقاو نديرو في البيض وغنديروه الخبز المحطوط ديالنا. Et là, on va mettre dans la chapelure. Maintenant, on va passer à les frire. On va commencer à les déposer. من بعد ما سالينا التفنات ديال الكروكيطات ديالنا، سخنا الزيت ديالنا مزيان في المقله وغادي نبداو كنقليوهم. سخنات مزيان. Et là, on commence à les tourner. On les tourne délicatement. من بعد كنبقاو نقلبوهم غير بشويه. Voici le résultat final de mes croquettes poulet au fromage. J'espère que ça vous a plu. À très bientôt pour une nouvelle recette. N'oubliez pas de me laisser des commentaires et les j'aime. Merci. من بعد ما وجدوا لي الكروكيطات ديالي كيجيو على هذا الشكل، كنتمنى يروق الاعجاب ديالكم. ما تنساولاش دي لايك ولي كومونتير. شكرا والى اللقاء.